بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع کہ ہستیں دو ہنچیں مسئلہانی کہ ہستیں متعلق انت کہ بازیں مسلمانے کہ ہستیں ماہ رمضان تہا کہ ہستیں شان جستاں کنت و افسوس انت کہ بازیں مسلمانے اے دوئیں مسئلہان تہا کہ ہستیں گرفتار انت و آ دوئیں مسئلہ کہ ہستیں ہمیش انت۔ اولی کہ یک شخصے اے ماہ مبارک تہا، ماہ رمضان گا کہ ہستیں، نماز نہ وانیت لیکن روچگیں، نماز نہ وانیت ماہ رمضان ءَ لیکن اے شخص کہ ہستیں روچگیں انت۔ آیا اشی روچگی حکم کہ ہستیں ماہ تہا کہ ہستیں چی انت؟ اولی مسئلہ کہ ہستیں ہمیش انت۔ و دومی مسئلہ کہ یک شخص فرض نمازانی تہا کہ ہستیں کوتاہی و سستی کنت، یک انسانے فرض نمازانی تہا کہ ہستیں کوتاہی و سستی کنت، لیکن سنت کہ ہستاں، آدگہ نفل کہ ہستاں، اے ماہ رمضان تہا کہ ہستیں آیانا گوں پابندی گوما کہ ہستیں وانیت، آیان سرا کہ ہستیں پابند انت۔ آیا اشی حکم ہم چی انت؟ آیا اشی اے فعل کہ ہستیں، آیا اشی اے کار کہ ہستیں جائز انت یا کہ جائز نہ انت؟ تو مئے دوئیں مسئلہ کہ ہستاں مرچیگیں ہمیشاں، و ہنچو کہ من گوشتگا اے دوئیں مسئلہانی کہ ہستیں دائما رمضان کہ ہستیں مردم کہ ہستیں شانی متعلق کہ ہستیں جست کننت، و ہنچو من گوشتگا کہ اے دوئیں مسئلہانی تہا افسوس انت کہ بازیں مسلمانے کہ ہستیں گرفتار انت۔ تو ما کائیں وتی اولی مسئلہ نیمگا کہ یک انسانے اے ماہ تہا، ماہ رمضان مبارک تہا کہ ہستیں نماز نہ وانیت لیکن روچگ انت۔ تو پیسرتر کہ ما اے مسئلہ متعلقہ کہ ہستیں حبر بکنیں، عزیزان محترم، من و تو کہ ہستیں بزاناں کہ نماز کہ ہستیں دین اسلام یک رکنے و ہمے وڑا روچگ کہ ہستیں ہم دین اسلام یک رکنے۔ لیکن بازیں مسلمانے کہ ہستیں اے چیزا غافل انت مرچی کہ نماز کہ ہستیں دین اسلام دومی رکن انت، نماز کہ ہستیں دین اسلام دومی رکن انت، اور روچگ کہ ہستیں، ماہ رمضان روچگ کہ ہستاں، آ دین اسلام چارمی رکن انت۔ اور نماز کہ ہستیں شپ معراجا کہ ہستیں مکہ فرض کنگ بیتا، مسلمان سرا کہ ہستیں ہمودا کہ ہستیں پنچیں نماز کہ ہستیں فرض کنگ بیتگا۔ اور روچگ کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت چی بعد، پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ شو مدینہ شریف پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت کو، رمضان ماہ روچگی کہ ہستیں مسلمان سرا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت دومی سالا کہ ہستیں فرض کنگ بیتا۔ تو باید انت من تو کہ ہستیں بزاناں کہ نماز کہ ہستیں دین اسلام دومی رکن انت اور روچگ کہ ہستیں دین اسلام چارمی رکن انت۔ تو انسان کہ ہستیں چی پیما تصور کن کہ ما دین اسلام جو بنیاد کہ ہستیں نماز دومی رکن، آیا کہ ہستیں ما یل دیاں، آئی تہا کوتاہی و سستی کناں اور ما دین اسلام چارمی رکنا کہ ہستیں ادا کناں۔ بحال مبے، ما کئی بابتا نی گپائیں، ہما شخصے گا کہ ماہ رمضان کہ ہستیں نماز نہ وانیت لیکن روچگا کہ ہستیں وتیگا داریت۔ تو ما گندے اے محترم کہ ہستیں ظہر نمازا کہ ہستیں واجہ وابیں، عصر نمازا ہمشی نوکی پاد اتکا رو جانے شودیت، مغرب نمازا ہم پیش امام گوما کہ ہستیں نوانیت۔ جستی کنے پرچا تو مغرب نمازا کہ ہستیں نوانے؟ شی ما دبوجا کہ ہستیں باز ورگ وارتا۔ و ہمے وڑا آدگہ نمازان تہا ہم کہ ہستیں سستی و کوتاہی کنت۔ آیا اشی حکم کہ ہستیں، اشی روچگی حکم کہ ہستیں چی انت؟ تو لا شک اشیا کہ ہستیں یک مزنیں جرمی کہ ہستیں ارتکاب کو، اشیا کہ ہستیں یک مزنیں گناہی ارتکاب کو کہ اشیا دین اسلام دومی رکن کہ ہستیں یل دا۔ اور نماز یل دیا کہ ہستیں یک کسانیں اور ارزانیں حبرے نہ انت، حتیٰ کہ نماز یل دیگ بابتا پیغمبر صلی اللہ علیہ وسلم لہتی وعید اتکا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا حدیث تہا، انچو کہ صحیح مسلم حدیث انت، بین الرجل وبین الشرک والکفر ترک الصلاۃ، انسان اور شرک اور کفر درمیانہ کہ ہستیں ہمینچو کہ انسان کہ ہستیں نماز یل بدنت و کفر شرک تہا کہ ہستیں برو پدا غرق بی بی۔ تو اے یک وعید پیغمبر صلی اللہ علیہ وسلم ہما مردمانی متعلقہ کہ نمازاں کہ ہستیں، نماز کہ ہستیں نواننت لیکن وتی روچگاں کہ ہستیں دارنت۔ و ہمے وڑا دگہ حدیثی تہا اتکاں چونکہ مسند الامام احمد و آدگہ سنن کہ ہستاں، سنن ترمذی و سنن نسائی، سنن ابن ماجہ شریف، اشانی کہ ہستیں حدیث انت، اللہ رسول ارشاد فرمائیت، العہد الذی بیننا وبینہم الصلاۃ فمن ترکها فقد کفر۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت کہ مئے اور منافق و مشرک و کافران درمیانہ کہ ہستیں یک عہد و میثاقے ہست۔ مانا کہ ما کہ ہستیں اے کارا کنگا انت، آ کہ ہستیں اے کارا چہ کہ ہستیں، مانا کہ ہر یک انسانے اے عہد و میثاقا کہ ہستیں، اے عہد و میثاق سرا کہ ہستیں عمل مکنت اور اے عہد و میثاقا کہ ہستیں یل بداں، گویا کہ آیا کہ ہستیں کفر کو، والعیاذ باللہ۔ و لا شک انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنتگا کہ العہد الذی بیننا وبینہم الصلاۃ، مئے اور کافرانی درمیانا کہ ہستیں عہد و میثاق کہ ہستیں نماز انت۔ ہر یک انسانی نماز ونت بداں مسلمانے، اور ہر یک انسانی نماز نوانیت، وتی روچگاں کہ ہستیں ہمے وڑا کہ ہستیں روچگاں سرا پابند انت و نماز نوانیت، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے فرمان مطابقا کہ ہستیں آ انسانا کہ ہستیں کفر ارتکاب کو، والعیاذ باللہ۔ و اے یک مسئلہ ہم است و یک چیزے کہ ہستیں من تو کہ ہستیں سرپد بباں، اے ہما مردمانی متعلق ایں کہ آ کہ ہستیں پڑی کہ ہستیں نماز نہ واننت۔ و لہتے علماء کرام گوشتا کہ اے ہم ہما مردمانی متعلقہ داخل بیت کہ ہما مردم کہ ہستن نماز تہا کوتاہی و سستی کننت، ہما کہ وتی کوتاہی و سستی وجہ چہ کہ ہستیں نماز نہ وانیت، نماز تہا کہ ہستیں کوتاہی و سستی کا، لہتیاں گوشتا اے مردم ہم کہ ہستیں حدیثاں تہا داخل بنت۔ تو واللہ اعلم اشانی اے قول کہ ہستیں، اشانی اے حبر کہ ہستیں چو کمکے مضبوط انت، پرچا کہ پیغمبر وسلم حدیث کہ ہستاں ہمی سرا کہ ہستیں دلالت کناں۔ بہرحال اے انسان کہ ہستیں وہدے کہ ماہ رمضان تہا کہ ہستیں نماز نہ وانیت و روچگاں کہ ہستیں وتیگاں ہمے وڑا پابند انت، روچگاں کہ ہستیں داریت، علماء کرام گوشاں کہ اے کہ ہستیں اشی روچگ کہ ہستیں اش دردا نہ وراں۔ پرچا کہ اشیا کہ ہستیں نماز جو دین اسلام دومی رکن انت، آ کہ ہستیں یل داتا و نمازاں تہا کہ ہستیں سستی و کوتاہی کنگا انت، اور روچگ کہ ہستیں دین اسلام چارمی رکن انت، تو کہ ہستیں ہمایا کہ ہستیں ادا کنے تو روچگاں کہ ہستیں وتیگاں دارے و نمازا کہ ہستیں یل دے، علماء کرام گوشاں اشی روچگ کہ ہستیں اش دردا نہ وراں۔ و دگہ حدیث تہا کہ پیغمبر وسلم انچو کہ صحیح بخاری و آدگہ کتابانی کہ ہستیں حدیث انت، اللہ وسلم ارشاد فرمائنت کہ من لم يدع قول الزور والعمل به، یک روایت، و دگہ روایت تہا اتکا کہ من لم يدع قول الزور والجهل والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه۔ ہر یک انسانی ماہ رمضان تہا روچگ حالتا انت، دروگ بندیت، غیبت کنت، مردمانی پشتا کہ ہستیں ہبر کن و گناہاں تہا کہ ہستیں مبتلا انت، تو اے وڑیں انسان کہ ہستیں وتارا کہ ہستیں نقصان دیگا انت کہ روچگ انت، پرچا کہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں تو اے وڑیں انسان کہ ہستاں کہ ماہ رمضان تہا دروگ بندیت و مردمانی پشتا کہ ہستیں ہبر کنت، غیبت کنت و گناہاں تہا کہ ہستیں مبتلا انت، تو حدیث تہا پیغمبر وسلم ارشاد فرمائنت کہ فليس لله حاجة أن يدع طعامه وشرابه۔ علماء کرام ارشاد فرمائنا کہ اے جملہ جو ہستی پیغمبر وسلم اے جملہ کہ ہستی مراد ہمشیں، اے نہ کہ اللہ سبحانہ وتعالی کہ ہستی اشی روچگانی کہ ہستی والعیاذ باللہ کہ ہستی محتاج نہ، ابداً۔ بندہ کہ ہستی رب العالمین محتاج۔ علماء کرام ارشاد فرمائنا اشی معنی ہمشیں کہ اے انسان کہ ہستیں روچگ کہ ہستیں اللہ گورا کہ ہستیں قبول نہ انت۔ اے انسان روچگ کہ ہستیں اللہ گورا کہ ہستیں قبول نہ انت۔ و دگہ لہتے علماء ارشاد فرمائتا کہ اے انسان کہ ہستیں آئی روچگانی کہ ہستیں اشی پورا ثواب کہ ہستیں نہ رسنت، پرچا کہ گنہگاریں، پرچا کہ دروگ بندگا انت، مردمانی پشتا ہبر کنگا انت، غیبت کنگا انت، دگہ گناہاں تہا کہ ہستیں مبتلا انت۔ تو علماء کرام گوشاں کہ اشیا وتی روچگے کہ ہستیں پوریں ثواب کہ ہستیں حاصل نہ بنت، بلکہ اشیا کہ رستیں روچگے ثواب کہ ہستیں کم بنت۔ و من تو کہ ہستیں نی خیال بکناں کہ اے حدیث تہا اتکگا کہ انسان دروگ بندیت تو غیبت کاں یا کہ نہ گناہاں تہا کہ ہستیں گرفتار انت۔ نی من تو کہ ہستیں خالی تصور بکناں کہ ہما انسان کہ نماز نہ وانیت، ہاں، ہما انسان کہ ہستیں نماز نہ وانیت، وتی روچگاں کہ ہستیں داریت، آیا غیبت اور دروگ کہ ہستیں گنتریں کہ نماز یل دیگ کہ ہستیں گنتر انت؟ لا شک عزیزان محترم، نماز یل دیگ کہ ہستیں چہ اے دگہ گناہاں کہ ہستیں یک مزنیں جرمے، یک مزنیں کبیرہ اے۔ نمازانی یل دیگ کہ ہستیں یک مزنیں کبیرہ گناہے۔ لہذا ہما انسان کہ ہستیں نماز نہ وانیت ماہ رمضان ءَ اور وتی روچگاں کہ ہستیں ہمے وڑا پابند انت کہ روچگاں کہ ہستیں ہچ وڑا یل نہ داں، روچگ کہ ہستیں داریت، تو ما اے انسان ءَ گوشیں کہ اے روچگ کہ ہستیں تئی دردا نہ ورنت، پرچا کہ انچو کہ ما پیغمبر وسلم حدیث ونتگ تاں، انچو کہ رسول اللہ کہ ہستیں ارشاد فرمائینتگا و ہمے وڑا انچو کہ علماء کراماں کہ ہستیں ہم ارشاد فرمائینتگا۔ تو اے کہ ہستیں مئے اولی مسئلہ متعلق آیا کہ ہما انسان کہ ہستیں ماہ رمضان ءَ کہ ہستیں نماز نہ وانیت و روچگاں کہ ہستیں ہمے وڑا پابند انت کہ روچگاں کہ ہستیں مکمل کہ ہستیں داریت۔